je suis choqué. Je viens de sortir de l'aéroport, je suis choqué de voir qu'un criminel se permet de décommander une confrontation avec une victime. Et que la police française trouve ça normal. Donc, qu'est-ce qui va se passer maintenant? On va le rappeler une prochaine savoir ce qu'il en est exactement. Alors, si la prochaine fois, ce criminel de Saïdani ne se présente pas, qu'est-ce que vous allez faire, Major? On préviendra le parquet que ça présente ça. Mais vous savez très bien qu'il a fait exprès. Il savait très bien que je venais d'Algérie aujourd'hui pour la confrontation. Il le sait très bien. Donc, il est en train de jouer avec la justice française. Et il vous a prévenu quand pour décommander? Il vous a prévenu quand? Il a appelé hier. Et à quelle heure il a appelé hier? Je ne sais plus, je n'ai pas noté, monsieur. Mais c'est catastrophique, parce que je l'ai annoncé sur ma page Facebook que je me présentais ce matin pour la confrontation, donc il a profité de cela pour décommander. Et j'espère que vous serez beaucoup plus dur avec lui la prochaine fois. Tout à fait, oui. Surtout si je ne présente pas la prochaine fois, on sera beaucoup plus dur. D'accord, très bien. Et donc la procédure, c'est de prévenir le parquet, c'est ça? Oui, ça sera de prévenir le parquet. Très bien. Et là, est-ce que vous allez prévenir le parquet aujourd'hui? Non, pas aujourd'hui. Aujourd'hui, vous ne prévenez pas le parquet? Non, pas aujourd'hui. Et pourquoi? Parce que je me suis dit, on va convenir à notre rendez-vous, si il ne vient pas au second rendez-vous, à ce moment-là, on verra le parquet. D'accord. Est-ce que je peux savoir quand est-ce que vous prévoyez cet autre rendez-vous, s'il vous plaît? Pour que je puisse m'organiser. C'est ce que je vous ai dit, monsieur. On a la rue Serveur disponible pour une autre date. On va vous appeler pour voir si cette date vous convient. Et on se mettra d'accord pour une date qui conviendra à tout rendez-vous de partie. D'accord, parce que la date était déjà convenue avec les deux parties. On est d'accord? Pardon? La date d'aujourd'hui était déjà convenue entre les deux parties. Ah oui, bien sûr. Donc c'est lui qui décide de ne pas honorer son rendez-vous. Bon, monsieur Ricard, on n'a pas de discuter sans ce temps. Je ne tente pas avancer les choses. Donc, on attend le début de la semaine prochaine. On va nous contacter. Et vous donner une date. On voit la communication. Si ça vous convient, on viendra à cette date. Si vous avez une autre date, on essaie de se mettre d'accord sur notre date. Elle me convient déjà, monsieur. Elle me convient déjà parce que c'est moi la victime. Et donc, si venez d'ici ne vient pas, à ce moment-là, on préviendra le parquet. Comme quoi, avec une petite place, on changera. À son voir. Très bien. Merci beaucoup, Major. Merci, bonne journée, au revoir. السلام عليكم الزول في النوان. الحمد لله راكم بخير. رانا في مدينة نونتي. هربنا من الدوار، على بالكم هربونا من الدوار في بلدية عين مران ولاية شلف. البلاد يسموها الجزائر. وراكم تشوفون باللي في بلادي ما عنديش القانون نتحرك، وبلاد الاستقلال. وهنايا رانا في بلاد استعمار يسموها فرنسا. رانا امام الولايه تاع فرنسا، هي بلاد استعمار، وبلاد استعمار تخلي مواطن جزائري يتحرك نورمال. هذه كارثه كارثه كارثه. بصح رانا نشوفوا باللي هذه بلاد استعمار. على بالكم نورمالمون عندنا اليوم على الساعه 10 تاع الصباح عندنا مقابله يعني بين هذا القتال تاع سعيداني وانايا ومع الكوميسار تاع نوي سور سين. وكي وصلت في المطار عيط لي هذا الكوميسار تاع نوي سور سين. واش قال لي؟ قال لي مسيو نيكاز لازم نوخروا الرونديفو. قلت له علاش؟ قال لي باسكو هذاك سعيداني ما بغاش يجي. وي ما بغاش يجي، يعني هو يحكم في نفسه، يعني هو اللي ديسيدي لو كان يجي ولا ما يجيش. وقلت له اسكو قلت له الوكيل الجمهوريه باللي ما بغاش يجي؟ قال لي لا. وسمعتوا لا فيديو باسكو انا سجلت يعني لا كونفرساسيون تليفون، مكالمه هاتفيه. يعني راكم تشوفوا باللي العداله فرنسيه راهي زيرو في الزيرو كيما العداله تاع الجزائر. باسكو علاش؟ كاين لي زانتيغي مصالح اقتصاديين بين الجزائر وفرنسا. يعني هذا القتال تاع سعيداني ما بغاوش يدخلوه الحبس، وهما راهم حازمين باللي حنا نسكتوا ما نديروا والو. وهذه لا فيديو نديرها في يوتيوب وقاعد تسمعوا بوذنيكم. انا هذه وذني راحت، بس هذه مازال تمشي الحمد لله. فوالا ان توكا بغيت نشكر المناضلين اللي راهم هنايا، الحاجه
السلام عليكم، مرحبا بك. كي راكي دايره؟ الحمد لله وعليه الحال. على بالك لو كان كاع الجزائريين جاو كيما انت يا الله. الجزائر كون راهي الورده. يا رب باذن الله تولي ورده ان شاء الله. ان شاء الله. بالرجال ان شاء الله. ان شاء الله. ان شاء الله. ان شاء الله. يعطيك الصحه الحاجه. يعيشك بلا مزيه والله بارك الله فيك. والله بلا مزيه. كي نقدروا نديروا لك الحاجه والله نديروها ونتعاونوا ان شاء الله وربي ما يخليكش. امين ان شاء الله. ان شاء الله. ان شاء الله. ان شاء الله. كي تشوفي باللي عداله فرنسيه راهي تعوجها. هلا راهي تعوجها كيما هاك الحاجه العداله الفرنسيه. حنا حسبنا باللي في الجزائر باللي يعني العداله تبع السياسيين. عندها المصالح. عندها لا فرونس اوسي على دي زانتيغي افيك الجيري. كيفاش تروح تخلي المصالح تاعها لي زانتيغي وتدافع على واحد. احنا حسبنا باللي دوله القانون يعني. لا القانون يطبق على كل واحد. لا القانون يطبق ان شاء الله. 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 شوفوا والله يعطيك الصحه الحاجه صافي بليزير. عايش. كلا عداله لا والو هنايا. يا واش رايك خويا؟ السلام عليكم. الزول. وعليكم السلام. صافا؟ قولوا صافا. صافا. قولوا صافا. نقولوا هذا ما كان. صح سي كراف كمان لا؟ ما عملك تهدر خويا. هذا واش نقدر نقول لك. صافي بالو كي صافي بالو كي نشوفوا باللي السراقين والقتالين فرنسا يتحمي فيهم. كراف. وكي تحوس تفهم جاوب تاعنا. مي اون فا كونتينيي اون فا كونتينيي. فوالا بون كوراج. ميرسي بوكو بارك الله فيك. نتمنى لك التوفيق ان شاء الله. ان شاء الله يعطيك الصحه يعطيك الصحه خويا عزيز. الحاج السلام عليكم واش راك؟ لاباس الحمد لله. الحمد لله على سلامتك. الله يسلمك والله بارك الله فيك الحاج. راه واش رايك كي سمعت هذه الفيديو هذه باللي يعني هذا القتال تاع سعيداني قالوا باللي ما نجيش الصباح الكوميساريه كما يحبوهم حتى احنا الهيئه ومظلومين وساكتين وهما يديروا واش يحبوا. احنا فاني عندنا قضيه وفاتت عندنا قريب 40 سنه. احنا نتبعوا وما زالت عادي في البلاد. في البلاد طلعنا نشوفوا فرنسا راهي تتبع البلاد دوكا. شبه الاخطاء. شبه عروق واحد. عروق واحد. كي كان لي زانتيغي يعني ما كان لا عداله لا والو. فاش. ورانا نشوفوا باللي يعطونا الرخصه بيديروا الوقفه ضد الوكيل الجمهوريه اللي ما بغاش يتدخل هذا القتال ويعطوها لنا نورمال الرخصه بس هما دايرين خدمتهم. كاين تاع ربي ان شاء الله. سبحان الله. اللي يحكم عليهم كاع. وكاين الموت. كاين على كل واحد. اللي يسرق هو ميت. ربي كبير ان شاء الله. يعطيك الصحه الحاج. السلام عليكم يبارك فيك. واش راك؟ سلامتك. لي ميليتون تاع الصحيه لي فغي. الله يحفظك. امين ان شاء الله يعطيكم الصحه. السلام عليكم بسم الله الرحمن الرحيم. رانا هنا امام محكمه ديفون لا بريفيكتير دو نوتير ورانا نساندو رشيد نقاد على هذه الضربه ورانا معاهم. احنا راهم يعطونا الوقفه هنايا باش نوقفوا سلميا. بصح نوجه السعداني احنا رانا موراك والله ما نطلقوك. احنا ما نسمحوش وراك حتى المحكمه الفرنسيه تاخذ. صراحه نشوفوا بلي المحكمه الفرنسيه راهي دير كيما الجزائر يعني كي شافت بلي هذا القتال عنده معرفه في البلاد يعني راهي دايرته يعني كيما وليدها يعني وليد فرنسا هذا. بصح المحكمه الفرنسيه هنا هي بالنسبه تقول دوله القانون تو. لا شفتنا احنا ما سكتنا. الا سكتنا احنا وروحنا رقدنا سي نورمال. بصح احنا ما نسكتوش. يعطيك الصحه. احنا والله ما نسكتوا. رانا موراه حتى المحكمه الفينال هنا يحكم عليه ان شاء الله كيما اليوم. ان شاء الله. بصح ما نطلقوكمش رانا موراكم. على بالك راه في دارو راه يشرب في لاتي تاع واتسوف نورمال. راه كيما الشيكور كيما فرعون يعني. واحنا رانا حلفنا له قلنا له والله ما نطلقوك. رانا هنا المحكمه الفرنسيه رانا نتبعوا فيها دوكا كيما راك قلت. بصح والله ما نطلقوه. باش هذا نداء السعداني باش ما يعاودش يعاودها واحد الاخر. والله ما نطلقوك. رانا خلوا كل شيء خلوا الشغل تاعنا رانا نجوك هنا رانا حدا لا بريفيكتير وك درت لاكارت سيجور تاعك. سمعت واش قال هذاك البوليسي تاع الكوميسار قال باللي كي شافوا بلي الصباح ما جاش نورمالمون يعلموا يقولوا لوكيل الجمهوريه قالوا له لا ما نقولوش لوكيل الجمهوريه. نورمالمون يحضر الا ما جاش يقولوا لوكيل الجمهوريه. هذا قانون فرنسي. يقولوا لوكيل الجمهوريه باللي ما جاش كونفونطاسيون يروحوا يجيبوه. يعطيك الصحه. بصح هما ما جابوش بيعاود يشونج نوتر رونديفو.
هنا كاين اللي يدوت بصح حنا راكنا موراك ان شاء الله والله ما نطلقوه ان شاء الله. رانا موراهم وكل شاك فوا لوتوريزاسيون يعطوها لنا يجوا هنا. يعطوها نورمال. يعطونا لوتوريزاسيون نورمال، حنا ثاني رانا موراهم نورمال. نورمال سلميه ما نخلقوا ما والو. الله يحفظك ان شاء الله بارك الله فيك. سي مهدي السلام عليكم، واش راك؟ السلام عليكم. لاباس الحمد بخير. لله. صافا تغايا الحمد لله الله الحمد يهنيك. لله. عسلامتك الله خونا يسلمك رشيد. سي مهدي. اون افيك توا كوم توجور. مهما زعما كيما نقولوا هذوك المشوشين يقولوا لنا نديروا لكم احنا ما على بالناش بكم. اوني توجور افيك نوتخ فخي رشيد، تبغوا ولا تكرهوا رانا قاعدين معاه وما تخوفونا في حتى حاجه. وكما تقول انتم حركه كاين الشعب اللي حركي وما على بالكم شكون، على بالكم انتم على بالكم سي اسونسيال. الحركه هذول راهم يسرقوا راهم يحوسوا يقتلوا. فوالا فرنسا تحمي فيهم نورمال. فوالا نورمال. غير بغيت نقول هذاك تاع زعما بنخرج شويه على الموضوع، غير فيما يخص هذاك الخبر تاع ولد عباس قال بلي كان محكوم عليه بالاعدام، بصح ما قالش شكون اللي كان محكوم عليه بالاعدام. شكون هو؟ جبهه التحرير الوطني. الفو تقول هكا للشعب، ما تقولش باللي فرنسا كتحاكم عليا. جبهه التحرير الوطني هي اللي كتحاكم عليك. اون تو لي كا اون افيك نكاز جوسكا لا فان اون فا با بيسي لي بغا. تحيا نكاز وفي بلاجي. بارك الله فيك يعطيك الصحه. اهلا سي غيلا السلام عليكم ازل، واش راك؟ بك يا خويا الله يسلمك، صافي بليزير نشوفوكم. ثاني مرحبا بك يا سيدي، راك طولت علينا كي رجعت بخير سي ليسونسيال. لا الحمد لله. شوف الجزائر ديما ما كان حتى مشكل في الجزائر، ما كانش الحريه ولكن ما كان حتى مشكل والله واحد ما يعني يدير روحو سويجي. لا الحمد لله مع الامن الجزائري، ولكن ما كانش الحريه صفر والله لا صفر. شوفوا في الحريه ثاني هنا ما كانش. انا قدامي بريفكتور كبيره نونتير ابخي لاغريسيون تاعك نورمالمون الناس ترياجي. راك تشوف حنا انا حاب نبوزي كيسيون وينهم الحركه هذو. اسكو الحركه الناس اللي راها تكوفري فيهم فرنسا، والله الناس اللي راها تمانيفيستي باش دوموندي في الحق تاعها. توتي سامبل كلش راه باين. هذا الناس يضربوا في فرنسا ويهضروا في فرنسا وشارين هنا في فرنسا. نورمالمون اللي يضرب في الدرهم تاع الشعب الجزائري تاع الشعب نورمالمون ما يهضرش في باسكو ils sont couverts par ce gouvernement. ils sont associés دابا عندهم لي زانتيري في الجزائر كيما داروا الناس الاولين. نهار يخرجوا من البوفوار في الجزائر يسيزيو لهم لي بيان تاعهم هنايا، يسيزيو لهم كاع لي بيان تاعهم هنايا. وحنا رانا معاك ظالما او مظلوم. On est toujours avec vous. ان شاء الله ديما رانا هنا حتى رانا هنا ديما ان شاء الله حتى يظهر الحق، حتى لا جيستيس يصورا فات. الا ما كانش هنا نروحوا بلاص بوندون مينيستر لا جيستيس، ولازمنا دروك هنا نقعدوا مانيفيستيو باسكو سي لا سورتي ماتنون تاع لي جوج ولا تاع الاخر. لازم يسمعونا هاد الناس. باش نسمعوا نسمعوا باش يسمعونا مليح. هيا اللي عنده الصوت. اساسا سعيداني اساسا سعيداني اساسا سعيداني كومبليس سعيداني اساسا بروكيرور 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 كومبليس عيداني اساسا بروكيرور Justice pour les cases. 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 Bonjour tout le monde, bonjour à
Donc moi je suis je suis franco-algérien, donc je suis citoyen français et surtout algérien. J'essaie un petit peu de faire un acte de présence pour te soutenir humainement dans un premier temps. Déjà parce qu'on a été un petit peu estomaqué du fait de te voir agressé par une personnalité dite politique algérienne, et aussi ça c'est en tant que citoyen algérien, et en tant que citoyen français, on ne comprend pas que la justice française soit tellement lente, alors que on pensait que c'était une agression en flagrant délit en présence des agents de police, et que la justice devait faire le nécessaire pour procéder à l'arrestation militari de l'individu qui vous a agressé de fait devant des témoins, y compris porteurs d'uniforme française. Et on a le sentiment qu'il y a une justice à double vitesse. Donc s'il s'agissait, à mon humble avis, d'un autre individu, d'une célébrité ou autre, les choses auraient pris un cours totalement différent. Donc c'est en fait ceci qu'on est en train de dénoncer en tant que citoyen français. Et par ailleurs, en tant que citoyen algérien, bien entendu, natif dans la patrie, bien sûr, de naissance, l'Algérie, citoyen à part entière, sachant qu'on a répondu à toutes nos obligations de citoyen, y compris le service militaire. Donc je suis un ancien militaire de réserve algérien, fils d'ancien Moudjahid, lui-même fils de Shahid. Donc on ne comprend pas que à l'aube du 3e millénaire, au 3e millénaire, en Europe, en Occident, après 2 millions d'évolutions de l'humanité, on ne comprend pas que des pratiques de république bananière continuent à être d'actualité, et on revendique tout simplement une justice tout simplement citoyenne pour notre ami Rachid. Et puis même si aujourd'hui le protagoniste n'a pas été au rendez-vous parce que, à mon humble avis, avait peur de rendre des comptes de manière formelle une fois au sein du commissariat, mais je pense que ce n'est que partie remise. Donc on continue à vous soutenir, Monsieur Rachid, et on continue à revendiquer la justice ici en France et là-bas chez nous en Algérie. Voilà. J'ai une question. Comment vous expliquez que le major du commissariat de Neuilly-sur-Seine ait pu ne pas avertir le procureur de la République que ce criminel n'a pas voulu se rendre à la convocation? Comment c'est possible? تدخل في الراس باللي هذا القتال ما يجيش نورمال كوميساريا وهذاك البوليسي ما يقولش الوكيل الجمهوريه باللي هذاك الانسان ما بغاش يجي. Alors la logique des choses, moi je n'étais pas là, donc j'ai pas j'ai enregistré. J'ai pas les éléments, on va dire, écrits sous les yeux. Non, pas écrit. Vous avez vu vos déclarations, bien entendu. Pas ma déclaration. L'enregistrement. L'enregistrement qui a été, qui s'est produit apparemment entre vous et l'officier de la police judiciaire. Normalement, si le protagoniste n'a pas été au rendez-vous, théoriquement, ça doit être, bien sûr, remonter cette information au procureur de la République. Et l'étape suivante, normalement, c'est d'établir un mandat d'amener pour le faire venir et s'expliquer tout simplement devant l'officier de la police judiciaire pour, bien entendu, formaliser la procédure et qu'il puisse enfin rendre des comptes devant un tribunal de justice. Et pourquoi c'est pas le cas? Ça date du 6 octobre. Écoutez, justement, écoutez, moi je suis un citoyen qui a suivi cette affaire sur Internet comme tous les citoyens français algériens. Donc si aujourd'hui j'ai répondu à l'appel de ce rassemblement, c'est bien sûr pour venir aux nouvelles, justement de manière cohérente sur votre état de santé et le déroulé, bien entendu, de cette affaire abracadabras, et voir pourquoi ça n'a toujours pas abouti. Parce que en tant que citoyen, nous, si on a été convoqué, on répondra immédiatement à la justice. Donc voilà, donc on ne peut pas avoir le loisir d'y aller ou ne pas quand on est convoqué par la justice. Mais en gros, ça veut dire quoi donc cet élément de la famille Saadani bénéficie de privilèges à la fois de la justice française et de la justice algérienne? Écoutez, déjà, on n'est pas là pour parler un petit peu de l'idéologie du complot, la théorie du complot, mais nous savons tous aujourd'hui en France ou ailleurs que les responsables politiques des corrompus, comme la famille Saadani, cette oligarchie-là qui
depuis l'indépendance, et on est devenu à cause de ces gens-là la risée du monde, tout simplement, hein, parce que c'est des gens qui sont indignes de représenter le peuple algérien, hein, donc c'est des petites personnes qui ne représentent qu'eux-mêmes. On ne comprend toujours pas qu'ils continuent à s'emparer de l'argent du peuple algérien, investir dans des hôtels particuliers, des biens immobiliers, etc., ici et là, et on le sait très très bien, hein, donc on est à l'ère de la globalisation médiatique. Donc on peut aller chercher les informations. En France, c'est inimaginable quand même. C'est inimaginable. Et puis ici, l'État français, ben, n'en fait rien. Voilà. Donc que ça, il protège. Pour ceux qui disent que la France-Afrique n'existe pas, on est plein dedans. Plein dedans, voilà. Une demi-siècle après, on est toujours dans la France-Afrique. Et puis voilà, ici, la 5e République française continue à s'emparer. يعطيك الصحة، بارك الله فيك خويا. يا أختي كريمة السلام عليكم، الزول واش راكي؟ Même on est malade, on est venu quand même. والله نستعرض بك وبكم، والله فريمون سا في بليجير، سا في بليجير. على واش رايك؟ كي راكي تشوفي باللي العدالة الفرنسية؟ رايي ما كاينش لا جوستيس. ما كاينش ها؟ ما كاينش ني هنا ني في البلاد. ما كاينش. والحل؟ سي كوا لا سوليسيون الحل؟ Non, on va les casser leur tête tous les jours ici. باسيفيكمون. Oui, oui. بطريقة سلمية إن شاء الله. حتى يملوا. راني بالحاس ماشي Bien sûr, il faut toujours rappeler, Mais c'est grave quand même, hein. كارثة quand même. C'est très grave, ماشي غير grave. سراق قتال وفرنسا تحمي فيه، نورمال عادي. والوكيل الجمهورية نورمال عادي، c'est tout à fait normal. Le procureur de la République ne fait rien. 33 jours après. 33 jours après. Là, normalement, il y a la justice, normalement. Mais là, c'est le peston, je sais pas. La justice, apparemment, ne marche pas avec les grands voleurs. Hein. Non. Mais les criminels. Hein. C'est pareil, non. C'est malheureux. C'est grave. Inch'Allah. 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 يعطيك الصحة. ويا العزيز واش راك سلام الزول خو؟ أو الكريمينال. باش تشوفوا هذيك اسمه ما نقولوش اسمه بصح هذيك اسمه. فوالا. هلا واش رايك؟ كيف اللي فات؟ يتسمى هنا باش تشوف باللي كاين كومبليسيتي بين فرنسا مع النظام، باش نقول لك ماشي هو النظام تاع الجزائر. كاين نظام، كاين بيناتهم منفعه. هذه هي قلت لك هضرناها توجور. تشوف باللي كاين منفعه تاع الصحه يعني دوكا راهي باينه باينه هذه هي باينه باللي كاين منفعه تاعهم بيناتهم والمنفعه تاعهم باينه. لا بروف هنايا دراهم اللي هم يجيبوا فيهم وقاعيتك هم يجيبوهم من فرنسا، سي نورمال. حنا هنا تروح تحط شويه دراهم برك هكذا، تحط 3000 4000 يعيط لك كونسيي تاعك وكا مين جاو تحطهم اسباس. هما هم يجيبوا لهنا يحطوا دراهم دي مليون دورو قاعيتك وما يقولوا لهم والو، بصح عندهم نورد من الفوق باللي خلوهم هذو المسؤولين هذو اللي هم يجوا من الجزائر يجيبوا دراهم تاع الشعب والشعب الزوالي. نقول توجور الشعب الزوالي دراهم تاعهم فوالا. على هذيك ما همش يهضروا. وهذه لا بروف باللي مادام لا جوستيس ما حبتش تحرك سيك كاين منفعه ما بين فرنسا والنظام تاع الجزائر. هذه هي. يجيب الخير، بارك الله فيك، يعطيك الصحة. سي عمر سلام واش راك؟ وعليكم السلام. بيان. صافا الحمد لله. كي دايرة؟ صافا والله. هلا واش رايك؟ كيس باس؟ والله الدور جيت افهم كيما يقول لي جديد، جيت افهم الدور. سي با نورمال واحد كيفاه يعني نورمالمون عنده اليوم لا جوستيس في المحاكمة وسبحان الله وما يجيش ولا بوليس ما يقولوش هذا الوكيل تاع الدولة ما يقولولوش. سافو هنا كاينه الكومبليسيتي، سواء طبقوا القانون على الناس كله سواء ما طبقوهش عليهم. انا على بالك في جونفي لو 20 جونفي اللي فات درنا وقفه سلميه امام البيت تاع سلال، سراق تاع سلال وبالرخصه وحكموا عليا شهرين حبس، 2 موا دو بريزون ها، وداروا لي كارد افي تو سويت ها 24 اور. وهذا بغى يقتلني نورمال عادي وراه في دارو وطيح في دارو والدم طيح في الارض نورمال عادي. وسي با نورمال وبليس بارابور كيما كنت في البلاد سي با نورمال يحطوا لك لا بوليس 24 اور سير 24 اور. سي با نورمال. سي كوا التعليمات؟ نورمالمون حنا الدوله الجزائريه ما تكونش تعليمات، تكون قانون. سافو دير لا لوا بور تو الموند. سي كوا التعليمات؟ سي بور سا الجيري الدينار تاعها يطيح، اللورو عاد 2 فوا
سي كاتاستروف والله سي كاتاستروف بصح باذن الله ان شاء الله ال 40 فولور هذو يهربوا بربي ان شاء الله. ما يهربوش ما بيعمل فرنسا تحمي فيهم على بخور على الاشاره والشعب الجزائري يشوف بعينه باللي هذو 40 سراق ما يخرجوش باسكو فرنسا راهي تحمي فيهم. يجي الوقت ويهربوا يا حسره انا عارف يجي الوقت ويهربوا بربي ان شاء الله. وكما في النشيد الوطني يقول لك وعقدنا العزم ان تحيا الجزائر. فاشهدوا بارك الله فيكم. يبارك فيك يعطيك الصحه. الحاجه هذو كيف فرنسا تحمي فيهم كيف؟ سراق يحمي سراق. سي كراف كارثه هذه. هذه ماشي غير كارثه. نورمالمون كيف يضرب ويزيد ما يجيش. والله ما جا نورمال. ما جاش. كيما الشكوى اللي درناها في الجزائر. ما فهمتش. ريفيزاوها على بالك. قدمنا الشكوى في العداله الجزائريه لو 2 نوفمبر 2016. و10 شهور من بعد قالوا لا هذيك الشكوى هذه ريفيزي يعني ما قبلوهاش. كيف هنايا؟ كيف عادوا. خاوه ليش انا؟ خاوه عرق واحد عرق واحد راه يتفق مع هذا. هم عندهم حقوقهم هما. والنخبه الجزائريه كيف ما تقول والو راهي جايتها نورمال هذيك ثانيه مثقفين الجزائريين هذو لي زانتيليكتوال الجايين. مرحبا بك. السلام عليكم. واش راكي؟ سافا بخير؟ Bien, très bien, merci beaucoup. On est en live, on parle de l'affaire تاع le fils de Saïdani. Oh, ça c'est des mafias ces gens-là. Et comment ça se fait que la France protège cette mafia? Ah, je ne sais pas, monsieur. Ça vient d'où ça? Ça vient du gouverneur algérien. C'est eux, hein? C'est la France qui les protège, elle ne veut même pas le mettre en prison. ما بغاش كاع ندخلوا الحبس. Elle veut même pas le faire entrer en prison. شكون اللي يدخلوا الحبس؟ ربي هو اللي يدخلوا الحبس. سبحان الله. ربي يدخله تحت التخو. ما غادي يدي والو من الدنيا. والله دور ما يديه. ما يدي والو. لا دولار. ما يدي والو. بالك يموت شر الموتات. كيما درك. ودي بالك القبر تاعو ما يلقاهش كاع. فوالا. غير ما يجهدش بعد فرعون وراه. شكون اللي يقعد فرعون؟ كاع الفراعنه يمشوا مدام. لو كان ما كاش الموت اون فا دير هذا ياكل هذا مي كاين الموت. الحمد لله كاين الموت. الحمد لله كي كاين الموت. الحمد لله. بصح واش moi ça me fait mal quand je vois des voleurs هكذا يديريجوا الجزائر. Qu'est-ce que vous en pensez؟ كي تشوفي البلاد كيما هاك بلادنا كيما هاك وفرنسا بلاد قاعد خربت. بلاد راهي كاع مخروبه يرحم بوك. تشوف بكري ما كانش هكذا. بكري كان ان انفون يروح يقرا مسكين دوك لونفون مسكين راه يروح يبيع الخبز يبيع الشكاير تاع البلاستيك باش ياكل اون الجيري. شكون اللي راه يحكم في البلاد؟ خو بوتفليقه اللي راه يحكم في البلاد. سي لو فخير دو بوتفليقه. لا واحد ما يقدرولوش 4 مليون جزائريين ولا كيفاش؟ اودي انا سمعت فا سو بريزونتي اون 2019 و جو سي با راهم غادي يهيئوا فيه باش يرجع. لو كان يبريزونتي روحو انا فين يخلوني يبريزونتي؟ علاه هو جزائري عليا ولا كيفاش؟ هو ماشي ما با جزائري. انا قالوا لي ما با جزائري قالوا لي باللي مغربي والله اعلم. زيد في وجده هو زيد في وجده كيما زيد في وجده كيما سعيداني زيد في تونس. خلي دراهم الجزائر قال لك دراهم المشحيح ياكلهم المرتاح. خليهم يعيشوا. 40 مليون جزائريين راقدين. راهم كاع راقدين خليهم. مي فو دير لي دو كوتي اوسي اون دي با كو لو غوفرنمون اوسي. في زوج الشعب الثاني الحكام والشعب تاعنا ثاني. الشعب اخي الشعب ثاني سي كمسا. الشعب تاعنا سي كمسا. ماشي كاع. ودي والله كاع. عطيه بعضها ما شاء الله. يكذب عليك. مادام ماشي كاع. لا ماشي كاع. قليل مي لا ماجوريتي مسيو غادي نقول لك لا ماجوريتي يحوسوا كاع الفيلات يحوسوا على الوطا يحوسوا كلشي بولكي. والفوق مع لونسياج والفوق. وي مي لونسياج ديجا ايزون ديتروي لو بيي افيك لونسياج. يدي لونسياج ايوا يروح يسكر بيهم ويدير من المضامات باللوطو اكسترا. هما اللي ضحكوا علينا البلدان اي بي ايزون افيبلي لو بيي. سي eux l'anciage au lieu de créer des emplois de construire des usines ولا je ne sais pas يديروا l'anciage. هما يكونسترويز دي فولور يكونسترويز دي بلون بور لي فولور. rien du tout. هما يبغوا السراقين يقعدوا في وسط الحكومه هكا كيبقاو بيناتهم. خليهم يسرقوا. تاع العربي بن مهدي وحسيبه بن بوعلي ما ماتوش الله يرحمهم. يعني هذو الناس يسرقوا يقعدوا في وسط الحكومه. هذه اللي تضر. سي غراف اش راه صاري في البلاد سي غراف. سي فريمون ايكلون. بصح يولي الشعب يفطر.
الشعب صار فايق الشعب، راه فايق على بالو واش راه كاين. بصح يولي ينوض ما يقدرش هذا الكارطه تربط وما يخدمهاش. ما يصبر لهمش هذا الصبر كامل. Je vais vous dire une chose, monsieur, je vous assure. Pour avoir un appartement maintenant en Algérie, il faut payer 40 millions, 50 millions pour avoir un appartement. للمير ولا جوان تاع المير. جو فوز اسور كو سي فري. مون فخير il a donné 40 مليون. وين ما نقولكش او باسكو نو ما نقولكش او في الغرب ولا في الشرق ولا في الصحراء. ما نقولك في الغرب ني في الشرق ني ريان دي تو. جو فوز اسور كو سي فري. 40 مليون تاعها. وي pour avoir un logement social. لو لوجمون سوسيال سي تاع الحكومه. جو فوز اسور كو سي فري. اي اون بليس ميتنون واش راه كاين في البلاد تبغي تخدم تمد 20 مليون 30 مليون 40 مليون باش تخدم. الحاجه واش راهي كي تسمع كيما وي مي سي فري على هكذا هكذا يوجعني قلبي باسكو ميم هذا اللي يمد 40 مليون على الرشوه مش يحق عليه. لا ما يمدش نورمالمون ما يمدش. كاع مدوا سينو ما يدوش. انا كنت ما نمدش نروح ندي نحرق روحي. فوالا سي كوم سا كو سا سباس ميتنون. طلع مره يا عزيزه ما نقدرش روحي غير بالعاني نهفهم برك. خير نهفهم ما نهفوا في الموت ما نحاربوا البلاد. يعني رجعت فرانشمون اجونو صافي كي صافي اجونو. مادام بوتفليقه خسر البلاد ديجا ما دار والو. بوتفليقه راه ميت. راه ميت. سياسيين راه ميت. مي خوه راه يحكم. هو وحده. سي سون فخير. بو كوايس وحده. جماعه. سراقي. وحده ما يدير والو. وحده والله ما يدير والو. هذه راهي جماعه تاع مافيا تاع 40 سراق كبار. هادو راهم يحكموا في البلاد، راهم في وسط الحكومه وراهم يفسدوا في البلاد وراهم يشروا في فرنسا. كيما سعداني يقول لك انايا جو سي با مجاهد. والمجاهدين يا اخي ما يشروش في فرنسا، ما يسرقوش اموال الشعب ويشري في فرنسا باسكو هو يكره فرنسا. علاه دا اموال الشعب ويشري هنا في فرنسا؟ باسكو يبغي فرنسا، باسكو فرنسا تحمي فيه كيما رانا نشوفوا فيه. فيه حمات وي حمات نسيبو. انا جي جامي في عمري ما شفت واحد طبال كان يزمر ويطبل يجي في الغوفرنمون. جي جامي في سا تاع الشعب راه قابل. الشعب كاع ولاو طحاحنا. لا فو با دير. بيان سور مسيو يفو حاشا اللي ما يستاهلش هذا. حاشا مي نو مدام حاشا اللي ما يستاهلش. مي جي كومبري فوت بونسي سي ترو ميساج روشو. سي بريش واش رايك؟ اهلا سي رشيد على سلامتك فهمت. يعطيك الصحة ميرسي بوكو مدام. على سلامتك الله يسلمك سي بريش. وتحية لابوليس تاع الجزائر اللي يعطيهم الصحة. برافو. يطبقوا التعليمات بالاحترام. فوالا. وعلى بالهم بلي هذو التعليمات ماشي قانونيين. بصح هذاك ريسبي. افيك لو ريسبي احترموك وداروا خدمتهم. لا سي يعطيكم الصحة. يا غير نادية. بون نرجعوا لافير تاع نسيب سعيداني هكذا. بون نسيب سعيداني نرجعوا لافير تاعو. بون حنا واش قلنا لا جيستيس بوغ رشيد. ها هي تيك ولبسنا تيشورت وفوالا خدمناه. والله بارك الله فيك. لي زوم فوالا فهمتي. حاجه سان رمزيه. قلتها لك درك بعد قلتها لك. ونهار كي عملت الاستماره معاك رشيد وقلت لك انا فاهم. شوف نهار كي تحب السياسه راني نحبس. فوالا يعطيك الصحة والله بارك الله فيك. نهار كي تحب السياسة راني نحبس. فهمت؟ هذا أنا ما نحبش يا سي بريش. والله ما نحبسها. بربي إن شاء الله. فوالا فهمت؟ والله ما نحبسها. أنت ما تحبسها ما نحبسها. جمي. أنا قلت والله إلى المقابلة هذه شفتها في الفيديو. فوالا بارك الله فيك فهمتني. يعطيك الصحة يبارك فيك يبارك. تفضلي. يا با de souci تفضلي. Oui, parce que j'ai entendu beaucoup parler de vous, que du bien. Je vous félicite. Ce que vous faites, je vous félicite. Merci beaucoup. Voilà, c'est un honneur pour nous. Merci beaucoup. Voilà, c'est tout ce que j'ai à vous dire. C'est gentil à vous. Merci pour votre soutien. Ça fait plaisir. Voilà, on a besoin de soutien de tout le monde. Tout à fait, oui, c'est normal. C'est gentil. Merci beaucoup. Et on continue le combat. On vous remercie pour tout ce que vous faites. Merci beaucoup. Voilà, je vous souhaite du courage et bonne continuation. Barakallahu fik. C'est très gentil à vous. Merci beaucoup. Alors, c'est Berriche. Ça fait plaisir d'entendre les soutiens quand même. bien, الله يبارك. كاينين رشيد والله راهم بزاف. الناس علاه يخافوا باه نفيلموهم علاش منه. Pourquoi les gens ont peur d'être filmés? Pourquoi? Parce que la preuve هو بريمي مينيستر واش يقول. هذا بريمي مينيستر تاع الجزائر ويحيى. يا تهضروا الحقيقه ترجعوا للتسعينات ولا يخوفوا في الشعب. التسعينات شكون اللي دارها؟ هما اللي داروها. يعطيك الصحة. هما اللي داروها. شكون اللي شوف الكلام هذا هما اللي داروها. هما قتلوا 250,000 جزائري. فوالا شكون حاسبهم؟ ما كاينش اللي حاسبهم.
يعطيك الصحة. اهلا سي رشيد. واش راك خير؟ فيدال توجور فيدال. شوف يعطيك الصحة. السلام عليكم الشعب الجزائري. راني هكاك مع بالريش اربع. لي زوم فوالا. انا شويه روتار ولكن معليش يا با دو روتار. فاتون يا با دو روتار. يعطيك الصحة. خلص لا معليش انا اونصون حوار مفتوح. هما قتلوا 250,000 جزائري ويخوفوا في الشعب. قال لك نقتلوا 3 مليون 4 ملايين و5 ملايين. نرجعوا لافير تاع ولي نسيب سعيداني فاهم. هذو باش هنا جماعه ربي سبحانه راه قاعد يظهر في الحق. ربي سبحانه يظهر في الحق. هذا الانسان الضعيف قدامكم سي رشيد نكاز اللي قال لكم صحيت لزرجعين وحدهم. هذا سي رشيد نكاز اللي جاب بنيته صافيه. والله بارك الله فيك. عندنا معاك باقي سون ابار يعطيك الصحة. انسان هذا سي رشيد نكاز جاب بنيته صافيه راه ربي سبحانه قاعد ينصر فيه على الناس. هاو هذا انه راح يقتل رشيد والناس كامل شافاته والعالم كامل تقريبا 5 ملايين 6 ملايين اللي شافوا الفيديو هذاك فهمت. تما كاينه لا بروف. وكاين ثاني الفيديو تاع الباطمه ثانيه بارك الله فيك. وكاين العداله الفرنسيه انه الانسان هذا تخليه حر طليق. واش تفهم انت يا الشعب الجزائري انه هذو راح حطيتهم فرنسا باش يقتلوا ويخربوا الجزائريين. فرنسا واش تقول لهم حطينا لكم ناس يسرقوا لكم دراهمكم ويقتلوكم ويديروا لكم تهديدات ورانا حامينهم ونحموهم فهمتني. كارثه هذه كارثه مش غير كارثه مش هذه ميساج للشعب الجزائري باش يفهم انه هذا النظام ما عندوش صله بالجزائر. ما عندوش صله بالجزائر. يسرقك ويسرقك دراهمك ويبغي يقتلك. وزيد العداله الفرنسيه انه يزيد تحميهم. انه العداله الفرنسيه يزيد تحميهم. صح ولا لا سي رشيد؟ هذا انسان تحمي فيه العداله الفرنسيه. هذه النماذج ماهيش مليحه العداله الفرنسيه فهمت. ونسيب السعيداني ولا نسيب فلان ولا فلان انه فرنسا راهي تشجع فيهم. قتلوا سرقوا وديروا واش درتوا في الجزائر وما تخافوش رانا حاميتكم. وراكم كاينه فرنسا. راهي وراكم كاينه فرنسا. باللي الجزائر هذو انه الناس كل تتمنى تكون ان العداله الجزائريه فهمتني. معليش. السلام عليكم ما تخافيش. كيما اخوك. قلت لك كيما لا قاعد ثم باش ما تبانيش. هكاك من بينك. Voilà, moi je soutiens tout mon pays, je suis très très fière. Et je suis une fille de Moudjahid. Voilà, c'est dommage ce qui se passe ici. De toute façon, il faut qu'on fasse quelque chose. On ne va pas se laisser faire. Et voilà, ça fait des années, ça fait plus de 30 ans qu'on est là. Et normalement, les Algériens, on est très très soudés. Voilà. France avec Sarrakhine, mais elle peut rien nous faire. Elle peut rien nous faire. Je vous assure qu'elle peut rien nous faire. Oui, les criminels en fait d'armes parce qu'ils sont pas honnêtes, ils sont pas corrects. Voilà. حسبنا بلي فرنسا دولة القانون. ما كاينش البان، ما عندنا حتى قانون، ما عندنا حتى قيمة، même si on travaille chez eux. Et moi je travaille ici, mais ما عندي aucun avantage, ما عندي والو. Voilà, je dis la vérité. ولا solution الحل شو الحل؟ واش من الحل on veut de l'aide. Il faut qu'il vienne beaucoup de monde pour qu'on puisse. Il faut la population algérienne اللي عندها النيف لازم تجي معنا وندعم معها باش نتعاونوا بيناتنا باش نرفدوا راسنا للفوق. هما يبغوا يقعدوا في هما يتخباو ويقعدوا مخبيين في ديورهم. هما ينزيكراز بليز اون بليز ونزيكراز. سي دوماج سي فريمون دوماج. بارك الله فيك يعطيك الصحة. ميرسي بوكو. ان شاء الله يعطيك الصحة. يا فوالا هذا فيسبوك كيما الناس يقولوا جيم رانا معاكم بصح في الميدان يا بيرسون. او موان يجيو لي مارشي يقسموا معنا لي. صحيح تعرف بكم واش درتوا في المارشي الحد اللي فات؟ ما شاء الله لي ميليتون تاع الصح اللي داروه والله استعرف بكم. برافو كريم المارشي مع ناصر وليكيب يعطيكم الصحة. مهدي وكاع ليكيب.
غلاس وي نقول لك مع ولاد فاميلا راك مع رجال تاع الصح، والله راك مع رجال تاع الصح. راني نقولها لك انا في 95 كي دخلت لارمي الجيريان فاهمني، راك فاهم واش تعلمنا انه ديما مع القائد نتاعك، لازم ديما القائد تاعك قدام وانت ديما وراه، جامي ترجع مشاريع. انا نقولها لك دركها بعد قدام الجماعه تاعنا. انا قلت لك نهار كي تبغى تحب السياسه نقول لك رشيد السلام عليكم. انا نقولها لك فوالا بارك الله فيك. انا نقولها لكم دوكا فهمتني باش نقول هذا ميساج بوتاتخ لواحد الانسان، بوتاتخ هذا ميساج لواحد الانسان راك فاهم اللي جا قف معنا دوف ولا تروا فوا يبقي قال لك انايا ومنا ورشيد ونكاز جامي خويا رشيد نكاز تقعد معاه اسمح لي فوالا هذوك نعرفهم السيستم تاعهم دوك ولفناهم فوالا. ان بتيت ميساج لخويا محمد ولا تاع صالونبي خويا يعطيك الصحه يعطيك الصحه خويا. شوف راك درت دي فيديو اخويا وهدرت لا فيريتي خويا محمد تاع صالونبي يعطيك الصحه كوراجي ما شاء الله كوراج يعطيك الصحه خويا كونتيني معاك بالريش ونقولها لك والله في رشيد تسمع فيا يعطيك الصحه خويا. راك كلمه تاع ولاد فاميلا وراك راجل خويا وراك راجل خويا وكونتيني كوم سا فهمتني. وراي هاي الجزائر تاعنا ماشي حتى تاع واحد، الجيري راهي تاعنا ما تاع فلان وفلتان. ها وين راح فلان وراح فلان كاع مات والجيري راهي تاعنا والله الجيري راهي تاعنا خويا. السعيداني راه يستعمرنا سعيداني راه يستعمر فينا حاجه. تفضل والله العظيم يا سعيداني الساع والله العظيم ما عنده حاجه قران في راسه. انسان جاو باش يديروا فيه مسلسل يكملوا به المسلسل يطيشوه كيما او يحيى كان طمع في الرئاسيات جابوه داروا به مسلسل يطيشوه. هذه هي قال لك مانيش داكور مع الرئيس على 20 ولا 30% قال يمكنش هذاك الرئيس مسكين اسم تاعو ما يعرفوش. على بالكم واحد عنده افيسي ما يقدرش يربط زوج يدين على بالكم امبوسيبل هي امبوسيبل. شوف نحب ولا نكرهوا امبوسيبل نحب ولا نكرهوا وفهموا رواحكم نحب ولا نكرهوا. شوف الرئيس تاعنا بيان سور ا كونديسيون سي سوا لو فغي فوالا الرئيس تاعنا ماريونيت رئيس يقعد نتاعنا مريض ولا صحيح سي رئيس تاعنا ما يدرناش حاجه فوق. نو جو سي راني معاك انا واحد عنده افيسي يربط في زوج يدين امبوسيبل هذه مستحيل. حنا دوك نهضروا كيما قال العقيد بن شريف نهضروا على الحاشيه نتاع السي الرئيس. هذيك لي مافيا خطفت الجزائر وصلت لالجيري هذوك هما اللي يمشيو في الجزائر. تروح للسلطات شو اللي حاكمينها غير لي مافيا. شكون حاكمها لي مافيا؟ ولد قدور حاكمها بن قيطون هذا اللي سرق شوف زاد في الفاتورات نتاع الجيش الوطني الشعبي سرق قصر المراديه سرق الرايس سما انه هذا الانسان الوزير هذا والامن الجزائري الحق سرق الرايس. وش باقي الشعب راه ساكت مثقفين راهم ساكتين يعني ما فهمنا والو. هذا الحليب هذا شا داروا فيه. نقول لك الشعب هذا نقول لك رشيد والله العظيم الشعب الجزائري كما يقول لك الصبر حدود. الشعب الجزائري راهو صابر راهو قاعد يشوف راهو واعي وعلى باله بكلش. المشكل انه الشعب الجزائري به الجيري هذا هو المشكل نتاعو به الجيري تجي تسرق له من جيبه وما تقولوليش الجيري هذا هو المشكل. جو سي انا قلت لك الصبر حدود. الشعب الجزائري كي نهار كي ناض في التسعينات معناش اسمح لي فوطا ماشي كيف فوطا معناش فوطا الى فوتي لو بابا الجايان. درك نقول لك داروا له الغاز الصخري يا اخي بغى غير الماء في الجزائر راهم رايحين يخولوا فيه بالغاز الصخري. هذه هي نكملها برك حاجه. الناس شوف الشعب الجزائري ميساج ليكم انه شوفوا الجزائر تقعد تاعكم الجزائر تقعد تاعكم بصح النظام هذا راهو زايل مع الوقت 10 سنين 5 سنين 15 سنه راهو زايل. راهي جايه جينيراسيون يا جماعه وقلنا لكم نزيد عليكم 2019 راهو جاي الخير يا جماعه راهو جاي الخير راهو كاين رجال وماشي غير قاعد تشوفوا الناس راهي ساكته. فوالا راهم كاينين رجال ونساء راهي قاعد تبني مورا الناس لي فولار هذا راهم راح يروحوا لي فولار هذا. والله يا جماعه الجيري راهي ترجع كيما السبعينات كوم لا سويس. نتهلاو في الجيري نتهلاو في الجيري راهم كاينين رجاله وربي يجيب الخير تاعكم. وتحيا الجزائر تحيا الجزائر تحيا الجزائر. يعطيك الصحه بارك الله فيك سي بريش برافو لي زام يعني فغي ميليتون البرد السمش ما شاء الله 4 سيزون. يعطيك الصحه سي فتح واش رايك؟ السلام عليكم شعب الجزائر. السلام عليكم. جو فولي فيغ اون ديديكاسيون بروميير ديجا الناس صحاب خراطه الله يبارك. ايوا ما عرفوهم تي فاصون. التونيل صنعوه ولا مازال؟ التونيل تاع حر صنعوه شويه ولا لا؟ التونيل سي التونيل دو لا مور عيطوا له جابوا لي كومون سابيل هذوك سي دي تورك داو الصفقه ومشاو
ديريكت وزادوا داو ميم لي كاميون تاع لي بارتيكولي تاعنا تاع لا بوليسيون اللي فيه هذاك التونيل كراف كارثه. انا ماذا بيا تاع لا فيل ما شاء الله. سي شي دار واش بيك tu vois même la mairie هذيك فرنسا اللي دارتها لحد الان سي توجور اون كارت بوستال. سي فري. بون انا حبيت rebondir sur ce qui s'est passé en Algérie là. كيفاش مواطن عادي ياسي اوحيه ياسي اوحيه موسطاش وتقول له تقدر تشرب معاه الكازوز في سطيف. والله العظيم عادي. على بالك راني رايح لسطيف ان شاء الله وندخل في قهوه ان شاء الله وجيستابي ويحيى يجي يشرب قهوه معايا. كيفاش ياسي اوحيه وما تخليش مواطن عادي يهز العلم تاع الجزائر وفي فرنسا راني نهز فيه ونشوف فيه. سي اون اونت سي اون اونت اونت ا فو بالبريزيدنت حتى الشرط باركينغ سمعتوا. سي اون اونت بور موا. ان الجيريان ما يقدرش يشوف العلم تاعو على في دو 1 نوفمبر. ما تحشموش والله التعليمات. سي لا دوزيام فوا سي لا دوزيام فوا. فو نافي با اونت خطرتين. مي تخلصوها والله غير تخلصوها. كاين اليوم ماشي حنا ولادنا. مي حنايا اون فا با فيغ دو فوز انفون كوم سا. حنا او كونترير نجيبوهم ونحبوهم ونحميوهم كما قال لك. سعداني سمعت حقروا سعداني اساسا سعداني اساسا بروكيرور كومبليس سعداني اساسا بروكيرور كومبليس اساسا complice. Vous connaissez le procureur ici? Vous n'avez pas le droit de parler? Est-ce que vous connaissez le procureur? Complice. Saïdani. Procureur. Complice. Saïdani. Assassin. Procureur. Complice. Saïdani. Assassin. Procureur. Complice. Saïdani. Assassin. Procureur. Complice. Saïdani. Assassin. Procureur. Complice. خويا عزيز السلام عليكم. وعليكم السلام. واش رايك خونا عزيز؟ لاباس الحمد لله. الحمد لله الله يهنيك. هلا واش رايك هذه القضيه هذه العداله الفرنسيه صافي 33 يوم باللي هذاك القتال تاع سعيداني مازال في الدار وما داروا له حتى حاجه وكونفوكاسيون ما راحش ليها. واش رايك انت كمواطن؟ انا l'affaire سمعت فيسبوك ما دات qu'après j'ai pas eu la mise à jour. Ce qui s'est passé après donc ما عباليش اسكو. Alors il s'est rien passé. Alors j'ai porté plainte, j'ai déposé plainte le 17 octobre. انا كنت في البلاد كان عندنا نورمالمون كونفوكاسيون اليوم العشرة سي بور سا جيت من البلاد وكي وصلت المطار عيط لي الكوميسار قال لي فينالمون ما كان والو اليوم باسكو ما بغاش يجي. قلت له كيف ما بغاش يجي يعني يحكم في روحه؟ allez à suivre. صحيت يعطيك الصحة خويا بارك الله فيك merci d'être venu. Il y aura un jour il va se présenter certainement. Oui mais il y aura un procès. Mais c'est pas normal. C'est-à-dire que là ça donne il y a déjà des signes. Il y a déjà des signes. Belli, c'est pas normal. Je comprends qu'on. Là, on va pas lâcher. Je comprends qu'il faut se poser des questions jusque-là. Mais si l'affaire est à suivre, à mon avis, il faut continuer l'affaire et voir où on est tous là. ان شاء الله. نعطيك ان اكزومبل نعطيك مثال في البلاد حنا قدمنا شكوى ضد سعيداني بور ديفاماسيون قذف لو 2 نوفمبر 2016. 10 mois après 10 شهور من بعد قالوا لنا باللي هذيك الشكوى روجوتي ما قبلوهاش. Pour quel motif? Aucun motif. Aucun motif. على الجزائريين. C'est injuste. C'est injuste. صار نشوفوا باللي العداله الفرنسيه راهي تتبع في الطريق تاع العداله الجزائريه. C'est injuste. C'est injuste aussi. Bah, il n'y a pas une autre explication. Voilà, c'est tout. En tout cas, on va continuer, on ne va pas lâcher. Voilà. Même si ça doit durer 20 ans, Inch'Allah. Et bon courage. Merci beaucoup, Yatek Sahi. Merci pour votre présence. Merci beaucoup. J'ai juste une question. Oui, avec plaisir. Bon, je vais peut-être être hors sujet. Mais allez, vous êtes libre. Bon, donc Anaya, parce que vous avez fait le buzz sur Facebook. Alors on ne fait pas le buzz, nous on fait des actions militantes. Oui, mais je veux dire. Quotidiennes. On entend de vous parler. sur Facebook. Oui, parce que vous êtes actif sur les réseaux sociaux. Parce que ils ont coupé tous les médias, voilà, donc sauf internationaux. Oui, vous avez pris une trajectoire par les médias sociaux, par tout ça. Bon. Après, c'est votre. J'ai pas d'autre choix. Non, j'ai pas d'autre choix. C'est votre façon de
je veux dire, de revendiquer les droits ou la belle échelle. Ah, moi je suis un vrai militant anti-corruption. Il n'y a personne qui va m'acheter. Bon, c'est bien d'être anti-corruption, c'est bien d'être un militant. Mais après, dans le cas où vous allez gagner votre procès ou vous allez réussir à... صحيت الحاج يعطيك الصحة بارك الله فيك صحيت خويا أبي إن شاء الله يعطيك الصحة. Vous allez réussir à disons faire sortir les personnes les ما مش حابين الجزائر تكون مليحة. Est-ce que dans le cas où vous allez être président par exemple, parce que je vois que vous êtes actif sur le terrain politique, vous voulez être président. Est-ce que sur le plan économique et culturel, est-ce que vous avez un programme mis à part de la corruption? Alors on a préparé un quelque programme. chose de concret, Bien sûr. Alors est-ce que vous avez vu le site du parti, donc mecaz-mjc.com? On a publié depuis le mois de mai 16 pages de programme dans le domaine économique, financier, social, environnemental, diplomatique, justice, médical, éducatif, dans tous les domaines. Il y a 16 pages, donc je vous invite à le lire. Et si vous avez... Un résumé, bon, parce que je l'ai pas résumé, ah très bien, pas de souci. Alors, juste un résumé, je vous résume. La base de notre programme, c'est la mise en place d'un état de droit. دولة القانون. لو كان ما نديروش دولة القانون في الجزائر ما نديروا فيها والو. الاقتصاد تاعنا ما يطلع. يعني العدالة تاعنا ما تسقمش. التعليم تاعنا ما يتسقمش. الصحة في الجزائر ما تسقمش. يعني Après avoir changé la loi, c'est quoi la suite? Non, c'est pas changer la loi, c'est mettre en place un état de droit, c'est-à-dire où les droits du citoyen sont garantis. J'imagine que vous allez changer un test de loi, j'imagine. C'est-à-dire qu'on va rendre indépendante la justice algérienne. Tant que la justice algérienne est dépendante de l'exécutif, c'est-à-dire elle est dépendante de ta'limat des hommes politiques algériens, il n'y aura jamais de justice en Algérie. Donc ça va être un exemple français. Non, la justice... démocratie avec état de droit. États-Unis, Angleterre. Moi, je préfère. Est-ce que ça va pas être décrété par le nouveau président? Voilà. L'état de droit, c'est des réformes constitutionnelles. Mais normalement, enfin, d'après ce que j'ai lu de l'histoire, je sais pas. Mais normalement, le programme de Charles de Gaulle, bon, parce que je l'ai lu quelque part, déjà, il voulait séparer la justice, en fait, ça c'est depuis Locke, en Angleterre. Non, mais je veux dire, alors là, toi, c'est d'évoquer le cas de la 5e République française. Pour dire est-ce que ça va être le même modèle. Ben écoute, apparemment, la 5e République, c'est un état de droit pour une raison très simple. C'est que les chambres sont chacune elle est dans son rôle. Il y a l'exécutif, il y a le législateur et il y a la justice. Donc l'exécutif c'est le gouvernement, ne peut pas s'interférer dans les affaires de la justice. En théorie, la justice elle est indépendante en France, même si le président aux États-Unis, en Angleterre, en Allemagne, en Italie, etc. Donc vous voulez que ce soit un modèle pour l'Algérie. Voilà, le modèle c'est le modèle anglais. L'habeas corpus au XIIIe siècle en Angleterre avec la Magna Carta 1215, c'est la première qui a garanti les droits des citoyens à l'époque anglais. Et ensuite, au XVIe siècle et XVIIe siècle, notamment avec John Locke, ils ont mis en place ce qu'on appelle la séparation des pouvoirs, notamment avec Montesquieu. Et là, ils ont séparé l'exécutif, le judiciaire et le législatif, c'est-à-dire les parlementaires. Ce que l'on veut, c'est mettre en place un état de droit où les pouvoirs sont séparés. يعني ما كاش خلوطه تاع تعليمات على الفوق يقولوا الوكيل الجمهوريه هذا قبضوا ولا هذاك طلقوا هذه لا. Pour que Saïdani, justement, soit jugé comme un citoyen lambda. Qu'il soit milliardaire ou pauvre. Voilà. L'état de droit préserve l'égalité de la justice pour tous. Voilà. Même si aujourd'hui en Algérie, c'est soi-disant un droit constitutionnel, mais sur la pratique, c'est pas la même chose. C'est comme avoir normalement en Algérie l'eau potable à domicile, qui est un droit constitutionnel, la lumière pour l'électricité pour s'illuminer et le tralala. Mais dans la pratique, il faut faire des dizaines de kilomètres pour aller chercher de l'eau et encore si elle est potable. Et puis voilà. Donc il n'y a pas de justice citoyenne. Voilà. Nous, en général, le citoyen algérien, donc ce qui nous équerre, ce qui fait que tous ces élites, regarde, ces cerveaux qui fuient. Nous, on aurait aimé rester chez nous en Algérie pour construire notre pays. Moi, si, par exemple, l'Algérie était à l'image des pays émergents et développés, moi, je n'irais pas en avion, en marchant. Je rentrerai chez moi en rampant, en traînant mes enfants avec moi pour aller construire mon pays. Celui-même là, dont mon père a sacrifié sa vie et mon grand-père. Vous voyez ce que je veux dire? Donc, mais si on est là à construire les pays des autres,
Hein? Donc c'est parce que notre pays n'en veut pas de nous. En fait, il y a une certaine élite, hein, alors qu'on a eu l'indépendance tous en même temps en 62, et il y en a curieusement qui ont tout, et il y en a d'autres qui n'ont rien. Pourquoi? Alors qu'on a tous la même carte d'identité. Donc c'est ça ce qui nous fait mal. Et est-ce que mettre en place ça, bon, j'imagine que ça ne va pas se faire du jour au lendemain. Il faut vraiment qu'il y ait une... Il faut une mobilisation. Déjà, il faut gagner une élection avec... C'est un changement radical transparent. Oui, mais pacifique, pour, Inch'Allah, bien sûr. Il faut un changement radical, mais pacifique. Mais donc, l'état des droits, c'est la base. Deuxième chose, il faut qu'on développe une industrie en Algérie dans les 48 wilayas. Tant qu'on ne mettra pas en place des zones industrielles franches dans les 48 wilayas, on ne pourra jamais développer des entreprises, on ne pourra jamais résoudre la question du chômage en Algérie et la question de la formation professionnelle. Troisièmement, il faut développer l'agriculture. Comment se fait-il que l'Algérie, qui était le grenier du blé il n'y a pas si longtemps, aujourd'hui on importe pour 5 milliards de dollars chaque année de denrées alimentaires? C'est très très grave. اسمح لي التمر يعطيك الصحة كارثة من تونس bien sûr تاع الطلقة تاع بيسكرا. Et quatrième élément, il faut absolument qu'on développe le tourisme culturel. سياحات ثقافية في الجزائر كيما تركيا. En Turquie par exemple عندهم 35 مليون سائح, 35 millions de touristes. La Malaisie 20 millions. Même Dubaï il y a 15 millions. Alors Dubaï ما فيها والو دوار. Donc c'est pour ça qu'il y a des chantiers énormes à mettre en place en Algérie. Et avec des choses très simples. L'agriculture, c'est pas compliqué. Les industries, c'est... durée. Oui. Vous estimez combien d'années, Zama, pour mettre en place tout ça? Zama, dans le cas où, Zama, je vous donne juste un exemple. Donc vous allez être un président demain. Si je deviens président demain, Inch'Allah, on ne va pas mentir aux Algériens, il faut 20 ans pour bâtir une véritable économie. Votre programme. Mais évidemment, Inch'Allah, évidemment. Vous savez, moi, alhamdoulilah, je n'ai pas besoin de voler pour manger. Inch'Allah. Voilà, il faut 20 ans. En termes de durée, vous estimez quoi? Moi, je pense raisonnablement, il faut 20 ans. Non, 10 ans, c'est pas assez. 10 ans? Il faut minimum une génération. Si on il faut 20 ans. Il faut 20 ans. Dans l'avenir, il faut investir dans la prochaine génération. Voilà. Il faut commencer par l'éducation. Voilà. Voilà. Bonjour. Bonjour. Comment allez-vous? Très bien. Alhamdoulilah, vous parlez arabe ou pas? Non. Non, français. Ah, vous savez pourquoi nous sommes là aujourd'hui? Oui, il m'a expliqué. Alors, qu'est-ce que vous en pensez alors? Je trouve ça bien que vous soyez là. C'est gentil, merci beaucoup. Voilà. Merci beaucoup. Mais vous savez, on avait l'illusion qu'il y avait un état de droit. Mais je veux pas être filmé par contre. Ah d'accord, ok. On avait l'illusion qu'il y avait un état de droit en France, mais on se rend compte que l'état de droit est très relatif. C'est-à-dire que la loi n'est pas appliquée également à tous les citoyens, en fonction des... صحيح الحاجة بارك الله فيك يعطيك الصحة يعطيك الصحة شكرا للحاجة الله يفرحك إن شاء الله. Et on se rend compte que la loi n'est pas appliquée également à tous les citoyens et ça c'est dommage. Et ça, voilà, en tout cas merci pour votre participation. صحيح. Complice. Assassin. Complice. Assassin. Procureur. Complice. Est-ce que vous connaissez le procureur ici? Bonjour, vous connaissez le procureur? Est-ce que vous savez que le procureur est complice d'un assassin, lui? Est-ce que vous connaissez le procureur? Je te gagne bravo, là. Assassin, procureur, complice, assassin, procureur, complice, assassin, procureur, complice. Bonjour monsieur, vous connaissez le procureur? Complice, procureur, complice, procureur, complice, assassin, procureur, complice, assassin, procureur, complice, assassin, procureur, complice. Est-ce que vous connaissez le procureur? Merci. Vous connaissez le procureur? Procureur, complice, assassin, procureur, complice, assassin, procureur, complice, justice. Pornecasse, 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 justice. Président, la caisse, président, la caisse, président.
والله لا يهبلكم كاع. هاي والله ما نزيدو تبنوه. Il a quand même la pression, la pression. Bonjour, vous connaissez le procureur? Vous connaissez pas? Personne connaît le procureur ici. Hein? Excusez-moi, vous connaissez le procureur? Est-ce que vous connaissez le procureur? Procureur complice. Assassin. Procureur complice. Saïdani. Assassin. Procureur complice. Assassin. Procureur complice. Bonjour monsieur, vous connaissez le procureur? Complice. Saïdani. Assassin. Procureur complice. Saïdani. Bonjour, vous connaissez le procureur? Complice. Le procureur. Ah d'accord, très bien. Complice. Bonjour, vous connaissez le procureur? Complice. Saïdani. Assassin. Bonjour, est-ce que vous connaissez le procureur? Assassin. Procureur. Complice. Bonjour, est-ce que vous connaissez le procureur? Non, pas forcément. Personne connaît le procureur. نقولوا باللي في البلاد يخافوا بصح اكثر. Procureur. الناس تخاف كيما Procureur complice. Procureur complice. Procureur complice. Procureur complice. Bonjour, est-ce que vous connaissez le procureur, madame? Procureur complice. Bonjour, est-ce que vous connaissez le procureur? Procureur complice. Procureur Procureur complice. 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 Bonjour, est-ce que vous connaissez le procureur? Est-ce que vous connaissez le procureur? Vous savez que le procureur ne veut pas mettre en prison quelqu'un qui a voulu m'assassiner le 6 octobre dernier. Est-ce que vous trouvez ça normal? Le procureur ne veut pas mettre en prison une personne qui a voulu m'assassiner le 6 octobre dernier. Oui. À Neuilly-sur-Seine. Est-ce que vous trouvez ça normal? Je suis trop fatiguée ce soir. C'est vrai. Alors, je vais aller comme on dit chez nous. Prends rétablissement. Bonjour madame, est-ce que vous connaissez le procureur? Non. Non. Bonne fin d'après-midi madame. Bonjour monsieur, est-ce que vous connaissez le procureur? Bonjour monsieur, est-ce que vous connaissez le procureur? Procureur! Moi je connais le procureur. Procureur! Je connais le procureur. Procureur le complice. C'est bon? Ok le khawa. بون يا الشعب الجزائري راكم تشوفوا باللي انا في الدواري استعمروني في دوار في الجزائر اللي ماتوا عليها 1.5 مليون. مسيو البريزيدون والله ما نخليو والله الريح ما يقيسكش حقروا معليش انا لا غوتورن فهمتوا ولكن يجي اليوم هذا السيد هذايا الا شتا يشدها المير تاع عين مرعل الا شتا المير والله ما بغوا يخلوا لك تعطى على بالي بهم على بالي بهم يخافوا منك الكالطه تاع الفوت وما بغوش معليش شوف رشيد الحمد لله كاين ربي سبحانه كي عاد كاين ربي شدوا في ربي والله هذاك هو الصح الباقي سي غيان سرقوا ديروا واش حبيتوا بصح كاين ربي سبحانه يجي ربي يخلص ما تخافوش ربي يخلص اعطونا لاكريمو تاع ام جي سي وشوفوا الرجال صح اعطونا لاكريمو اعطونا لاكريمو تاع الام جي سي تشوفوا الرجال صح وتقولوا رشيد ما عندوش شعبيه اعطونا لاكريمو وتشوفوا الفيضانات والشعب اللي يخرج من الجيري تشوفوا اعطونا لاكريمو وتشوفوا تعرف اعطونا لاكريمو تقول لك رشيد ما عندوش شعبيه اعطونا لاكريمو تشوفوا الفيضانات تاع العاصمه منين الشعب منين يخرجون يهبط بالريس اسكو على بالك باللي 15 بوليسي تعرف شحال الشهريه تاعهم سي غراف يعني شحال مي ديبونسو دراهم با دي سورو مي 15 بوليسي مساكين 24 sur 24 مساكين يا سي يحيى كيف راك تتعب فيهم راك ديبونسي دراهم تاع الشعب الجزائري يقول 15 بوليسي في كل ولايه سي غراف سي لا هونت بور مو سي اون هونت مواطن جزائري ما يقدر يمشي ما يقدر عنده الكارطه تاع الفوت ما يقدر يتسكر في لاميري ما يقدر يهضر مع الناس ما يقدر يسلم على اخوه ما يقدر يلقى برا 5 فواتور دو بوليس هذه مملكه
لا تاعكم يا اخي تاعكم ديتوها معليش. يا سي يحيى مواطن عادي هزم النظام، مش هزم دولة، هزم نظام. مواطن عادي سي رشيد نكاس هزم نظام عنده صواريخ، عنده طائرات، عنده بواخر، عنده كل شيء. السلاح تاع العالم كامل عنده، ومواطن عادي هزم دولة. هذا المواطن العادي رشيد هزم نظام. شوف فوالا هزم نظام. صغلوا ها عليكم. هذه عرس هؤلاء رشيد هنايا. عرس تاع الرشيد هذا. العرس تاع الرشيد. زوج بدل لا ريزيدونس رشيد. ثلاثة والأولى كانت يجي الوهران عندنا. ان شاء الله عليك بليزير. مجاهدين الأحرار. عادوها لكم ها. وفين بتيت فوتو لي زامي؟ ها لكم ها الأولى. بتيت فوتو هنا. هذه اللوطو تاع رشيد. هاي اللوطو تاع رشيد. زوج ثلاثة أربعة. هذه واقيلا في مازونة. اسمح لي. محمد بران ومازونة. رشيد خرج في فوتو سوفينير. وي بيان سور. دونك فوالا حنايا على بالكم باللي انا الشاوي في راسي، على بالكم انا الشاوي في راسي. انا والله ماني طالقهم هذا المارشي تاع 40 سراق، والهضره اللي نهضرها هنا ولا في نيويورك ولا في ماليزيا نهضرها في الدوار وفي الجزائر نورمال. سي بور سا كونتين رشيد. السلام عليكم. واش راك خونا الجزائر؟ بخير. كي دايره بخير؟ Bien, bien, bien. T'as voulu Saïdani? Moi non, je suis tunisien. Allah Ibad. Vous connaissez? Un petit peu, je te vois sur les vidéos. Sur Est-ce que vous savez que Saïdani il est tunisien comme vous savez? Je savais pas. Eh bien il est tunisien, il est né à Gafsa. Ah bon? À Gafsa, oui. C'est un criminel, vous n'êtes pas criminel. Non. Alhamdulillah, hein? شفتوا ولا لا؟ احنا خاوه جزائريين توانسه خاوه بصح قتالين والسراقين ما قبلوهمش هذا مكان. On a sorti Ben Ali, on a eu du mal, mais bon. Vous avez réussi quand même, hein? On a réussi quand même. Là, on voudrait faire la même chose en Algérie, Inch'Allah. Inch'Allah. J'espère que tu auras les élections quand même. Inch'Allah. Douga, habba, comme on dit. Non, t'as fait les élections, t'as commencé. Oui, 2019, on se prépare, Inch'Allah. Inch'Allah. يعطيك الصحة. Merci beaucoup, Khoya. C'est gentil, hein? يعطيك الصحة، شوفوا لي الزاب. يعطيك الصحة. Bien sûr, avec plaisir. فوالا دوغا الجهة الأخرى. allez let's go. بسم الله. صحيح خويا. كيسمك الله؟ حبيبي. مشرفين في حبيبي. Inch'Allah, bientôt. Inch'Allah, avec grand plaisir خويا. Merci beaucoup, c'est gentil, hein. Ciao. Bonjour monsieur, vous connaissez Saïdani? Saïdani? Est-ce que vous êtes de Neuilly ou de Nanterre? Non, je suis très loin, je suis pas loin. Vous êtes très loin? Mais me filmez pas, c'est bien. Ah, je me filme moi. Allez, voilà. Je me filme moi. On peut discuter. Vous savez, j'ai une question. Non, c'est moi qui me On n'est pas des journalistes. Comment ça se fait que les gens ont peur de l'image? Ça vient d'où? Ben, c'est interdit. Le droit à l'image, c'est le Oui, droit... je suis d'accord. Attendez, je peux en parler, Oui. Le droit à l'image, c'est le droit au respect de l'autre. Oui. Je prends une photo de la dame, elle me dit, mais attends, vous prenez une photo, vous n'avez pas, j'ai pas l'autorisation de prendre une photo. Moi, je respecte la dame. Très bien. Non, mais comme je vous ai dit avec le téléphone, c'est pour ça. Je respecte les gens. Très bien. C'est juste un respect. Très bien. Alors, ceci étant dit. Merci pour votre réponse. Ceci étant dit. Voilà. Filmer, c'est un journaliste. Non, mais comme vous faites une manifestation. Normalement, je trouve que les journalistes sont tous à l'affût d'un événement. Voilà. Vous faites une manifestation. C'est le même genre de problème. C'est que je dis, je vais le mettre devant tout de suite sans me poser la question. Ah, moi, je vous ai vu converser avec notre militante. Parfait. Vous savez bien qu'elle est militante, regardez. Elle est militante, regardez. Non, je ne savais pas. J'essaie de comprendre ce qui se passe. Très bien. Non, parce que j'ai vu des fleurs là pour les Algériens là-bas. Là-bas, il y a un monument où il y a un reste. Moi, j'ai. Pour 17 octobre, je crois. Hein. Ouais. Je crois que c'est pour 17 octobre 61. Mise pour justement en souvenir pour les Algériens là-bas. Qui ont été tués le 17 octobre 61. Exactement. Alors, je pensais que c'était un peu ça. Alors, on l'a fait le 17 octobre. On a été à Saint-Michel. Voilà. Et alors là, il y en a qui sont venus là. Pour apporter des fleurs. Je pensais que c'était un peu. Ah, vous voyez, là, on est ici parce qu'il y a le fils d'un militaire algérien qui s'appelle Saïdani qui a voulu assassiner le 6 octobre dernier à Neuilly-sur-Seine. Et à ce jour, il est toujours chez lui. Et le procureur de la République ne veut toujours pas le placer en mandat de dépôt. Donc il est tranquillement à la maison. On avait pensé que c'était un état de droit à la France. Tellement de choses que... Comme je je traduis, je dis que même vous n'êtes pas convaincu de l'état de droit. Je suis très attentionné au mot, parce que
que les journalistes nous arrachent. Je ne suis pas journaliste, je suis militant. Je suis militant anticorruption. Je ne suis pas convaincu, j'ai rien dit, j'ai donné à aucun moment mon opinion. Votre sourire en disait long. Non, je vous préviens, c'est qu'il y a tellement de choses qui ne sont pas faites, qui devraient être faites, c'est une surprenant. Je comprends. En tout cas, bon courage à vous, chers messieurs, et merci pour cet échange. Il faut des manifestations pour ça. Mais il faut participer avec. Je ne suis pas au droit, et je comprends la manifestation davantage. Très bien. Oui, on défend, c'est ça, on défend ces droits-là. Tout à fait. Merci beaucoup. Merci. Bon voilà, on fait la photo finale. Bon, et on continue le combat. C'est Mehdi qui l'a fait. On fait la photo finale. Allez, salam alaikum. Procureur, complice, assassin.